بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے ناظرین، تساں ݙیہدے ٻیٹھے ساݙا یوٹیوب چینل گول انمول تے میں تہاݙا میزبان محمد ظریف نتکانی۔ پیارے ناظرین، اڄ دے ولاگ دی ڈیٹیل ایں ہے۔ اڄ ساݙے ہتھ سے گھوٹ صاحب لڳا پئے، ویندے پیسے اوندی کٹنگ شٹنگ کراوݨ۔ چلو اساں اپݨی کرا گھنسوں، وال شال سیٹ کرا گھنسوں تھوڑا۔ سویرے ولیمہ سی ہوندا، ساݙا دوست ہے۔ ٻیا تہاکوں مین چیز ݙکھیسوں، لیمن گراس، ساوی چاہ دا پودا یا او کیݙا ہوندے، تہاکوں ݙکھیسوں، ساݙے نال رہسو۔ بس تھوڑا جیہا سٹو جا سر۔ تیرو کروں یہ ٹھیک ہے۔ میں تھئی ٹھیک ہے، سائیں آندا پیا۔ روٹی آئے ٻیٹھن وال بݨاوݨ۔ او حافظ صاحب دا نکڑے۔ حاجی عبدالرحمن دا۔ حاجی عبدالرحمن دا ٻیٹھے۔ اے حافظ جبار دے بیٹے آئے ٻیٹھن۔ گھوٹ صاحب سئیں آئے ٻیٹھن استاد صاحب کنے۔ استاد صاحب دیاں مہربانیاں ہن۔ اللہ انہیں خوش رکھے، ساݙا پیارا دوست ہے استاد۔ کاکا اڄ تے ایہو نال گھوٹ کھڑا لڳدے۔ ملک صاحب دی ݙیکھ سئیں سیٹنگ کرویندے پئے ہیں انشاءاللہ۔ بس۔ بس، اے ملک صاحب دی کٹنگ تھی ڳئی ہے۔ خیر خیریت نال انشاءاللہ۔ استاد صاحب ٻہوں سوہݨا نظام بݨائے بہرحال۔ بھائی سئیں نویں کمرے ہن، بارش آئی ہے، ٻہوں سارے ترم پئن لطیف خان دے۔ بھائی گارا بڑیا پیا ہا، میں آکھیا چلو پاݨی لئی ونڄاں۔ ابے دی چاہ چاہیدا تہاکوں بورنگ تے ہݨ ساوی چاہ تے ݙکھیساں اوندا پودا یا درخت کیݙا ہوندے۔ اے مارکا ساݙا بورنگ والا کمرہ ہے سئیں۔ اے ابے کوں چاہ پلائی آناں۔ ہݨ آپ ہی تھوڑی جئی والا پیناں، تہاکوں ٻاہر والا ماحول ݙکھیناں۔ اے لمے تے سارا ساݙے شہر تک ساری زمین ہے۔ اچھا، کجھ رعایت کراں۔ انہوں لمیوں یار بننا پئے تھیا۔ 7-8 کلے ہے ساݙی زمین اتھائیں۔ اے سی نال پوادھو روڈ ہے۔ بڑی پیاری لک ہے۔ اے شیشے سارے لڳے پئن۔ ابھے تے ابا پاݨی لئی ودے۔ اتھاں کپاہ ہے، رادھی رہائی اسے، ولا کݨک دی جاہ نہیں تو ہݨ کش ولا رہیسوں۔ ولا کپاہ رہیسوں۔ اے سی پاݨی نکلدا پئے۔ پاݨی سدھا ویندا پئے۔ ایویں پائپ نال سدھا ابھے دے پائپ نال اے خجاں ہن سئیں۔ ٻہوں پیارا ماحول ہے۔ او زیتون دے ٻوٹے کھڑن سئیں مارکا، اے ہݨ پھلدے رہندن۔ ٹھیک ہے۔ اچھا دوستو، اے ٻٻری رادھی کھڑی ہے، آپ کھنڈدی ویندی ہے۔ او سریہاں دی نرسری ہے، پرو شتوت ہے، امرود دا ٻوٹا کھڑے تھیا۔ دس از ساوی چاہ، لیمن گراس ایکوں آہدن، ساوی چاہ۔ ٻہوں زبردست ہے، ایویں ایویں بس اے گندلیں دی کار کھڑی ہے، کپو چا، اے نکے نکے ٹکڑے کریندے ہیں چا، ولا قطرہ چھاں تے سک پوندی ہے، ولا چاہ پکیندے ہیں۔ ٻہوں زبردست چاہ ہوندی ہے۔ جتنا اے کپ کپ تھکے تھئے سے، اے وت ہی نہیں پئی، سارے کے نہیں مکدی، وت اونویں تھمیں دی کار زیادہ تھی آندی ہے۔ ٹھیک ہے پیارے ناظرین، I hope ساݙا ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ ولا ملدے ہیں انشاءاللہ ایک نویں ویڈیو دے نال۔ ساکوں ݙیسو اجازت، اللہ حافظ، پاکستان زندہ باد۔